السلام عليكم ورحمة الله. فيديو جديد على القناة، خلونا نبلش. فيديونا اليوم عن cringe الانستغرام، خلونا نشوف اول فيديو. طلع الصوت يا شباب من راسي. شباب، يعني بس طلعوا يعني الصوت هذا من راسي، بس انا ما كنتش متخيلة انك تسيبني يا فريدة. وجعان، انت بدك تغيير راس من الاساس اصلا. بنات، ممكن صور كان بدون مكياج؟ عندنا طفل ما ينام، بس اريد اخوفه. بوم. حجرونا. خذ لك الثاني، انت اللي تشوفك تهرب 1 كيلو. الله، هاي المقاطع تفتح النفس. مصطفى مصطفى أنبعون الصفا سيد الأنبياء. لا بشرفك، كل شيء الا انت، لا بشرفك. قمر التيك توك جاية، انت يا عسلاية. قطة قطة والله العظيم قطة. خرب حظي والله. عفوي عفوي يا بنات، عفوي يلعن. خلص بلش والله العظيم، بلش خلص. بس حلو يا قلم بيضة. أنا فرحان، أنا ييس يا أصحابي يا جيراني، سأخذكم في أحضاني. لما سأطلب يدها؟ يعني شيء فوق قدرتنا، فوق قدرتنا إن إحنا يعني حاجة ما ينفع لها إلا تدخل إلهي سريع. هذا تخري إلكتروني هذا. أتحداك تاكل طماطة. لا أخوي، أنت كل شيء لا تاكل طماطة، استر عليك، أنت تاكل طماطة ثانية تفجر الكرة الأرضية كلها. ما عليكم شباب، هاي البنية اللي اكل طماطة، هاي عيني، هاي طماطة. بس اقول لك سؤال واحد، انا مو من النماذج ذول، انا جوكر. ايه، لا اعتراض على حكمك يا رب. خلينا ننتقل للبعد، الصراحة ما اقدر اعلق خالص خالص. يوزرسيف ادخل علينا. لا هذا يمزح اكيد، مو استغفر الله العلي العظيم. خلونا نكمل. اول كنت مبطل مشاكل، ناوي ارجع شلع قلع اقصفهم باول مقطع. انت مو قاصفتهم باول مقطع، انت موتتهم ضحك باول مقطع، وان شاء الله ما تعيدينها قحطي. الله، شو هالكياته، اعوذ بالله. إذا كان الحب أعمى مين دله على مكاني؟ أني بحبك. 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 يلا زيح شوي رايح أتحمم. يلعن عرض الحب، زيحوا شوي شباب رايح أتحمم. لك أنا بحبك، أنا بحبك. أنا يا حب عم تحكي، الحب اخترعوه الرجال كرمال يضحكوا فيه على النساء. لك أنا بحبك، أنا بحبك، أنا بحبك. أبو عصام كسب راس الحريم. انتو شفتوا الفيديو قبل لا تنزلونه؟ يستر عرضكم، شفتوه ولا ما شفتوه؟ شنو السبب احنا نشوف الفيديوهات؟ اني مو روسي ولا امريكي ولا اجنبي، عبالهم اني اجنبي، ترى اني من العاصمة بغداد. ثاني خذ لك المنغولية الثانية، ماني ناقص شطيري. المهم لا تنسى تشوف الفيديو الصبح عشان طفلك يطلع يشبهني. خذ لك المنغول الثاني، ريتك تلحس والحدين وبس. عيوني بدأ تنظيف كلور. حط لايك واشتراك ونشوفكم فيديو جديد، والسلام عليكم ورحمة الله وبركاته. ما عاد نتحمل هال cringe خالص. مع السلامة.